walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for me. I've been flying, I'm walking alone, the streets are empty. سلام فتوات زاراويان كميت أنحكم أبكرنا أنتي تمخروني نلومي حدا حاونا سددلنا أزياز تنكفتنا دبدب بين خنا انقدمو سناي مكتتال سلام زاراويان بمجمريا ملوء سلام تاقب لكم يفتو كاتسيلة أنا ود 20 شعتن عمتي أبكل تشحن شعتن مسحانتي راهيل اتسابهالت أب سودان ترالي لحر قروب جزي نراهيل نفقر حتيتيا نسخا كحسب اللخيبة لتقبلاتني بحنساب قزات خارينا ننبر نيرنا طعم جزي حلفنا راهيل طبعا ناي مستن علال مسوداتن ببزحي كم تفتن مخانيات عزيبية أنا مستقم زي ست مسنقر كواقع نعخا كبل كله قديفيو إلى محيلا تردادينا أكل تشحن 14 بسم معناي كلتنا أنا بليبيا أبيلا نابسويز بسلام أتي مساعة قدما أما عالتي 10 تجزين الدواول نيرنا بدحر إيون راهيل دحر عامت كتب قس كمزلوانا جيريا بسلامون أتيا أبسويز دحري كامب مئتاوا ترانسفر تباهيلا كاباي منقد ساعات رحكات سلازنبرا قدامن سنبتن كنراخب دحر مصنع أكل تشحن 17 قول عوليدنا كم قدامي ولادي كرئي قدامن سنبتن يخيل نيره راهيل قنت أبايا كغيرا نجميرو انتاي شجر كمسبالكوا دما شجر يبلين تبلني زي بس أحكوا نجر كمزلو دما ترديني حدا معالتك أي نجر كوا جز أمسكتكو رئيخا زي تأمنو أمن زراخ السرح رخيبيع راهيل سلامنتاين تبالكوا كم دليتي لاتني ولادي كير أخو تمريسة عمتن حموش تورحن ولادي كير أخو كل جزية تنفاسا كحلفا كارحي زي كتاتلامو ولادي كير انكاللخو كم عديك أرصو سيد أني دفاف أنلو حدرا مخرخم أي فلين نزاراوين سلام كبور حونا فلما بحث أرزبالة انتاي قدسكا نابزيد اللي تأتو إلنا يناقن حتى كان دلي انتاي قدسكا هيوت راهيلن هيوت كان هيوت ولاد كان بمبلشاو نتوم بسلام أتيخا ننبسخا نعاومن كتكون بحنك أو تتصبي خزلو السدرة أبزيت أقومم تأتوم حما أمعالتو عيلكا نهيوت راهيلن تحليف كايكو اتي أبوشتخا خوينوز دفاف أكازلو حما أصيت أنا وحسابي خعرف مبر نسخاس نحوارو أم مريتي خون بحق سماي عرفتي أي كتركبني خان أبلعلو ولادكا كتور فقر خمزلكا نعو ما مسرقا اتورير كازنبر حما حساب كمز الليل كان قليت كالنا لخا أمو حما معات مستوعل بسنك تقباراتك نزخت من ناز تفرد ولادك انت عينت هيوتي حلف نعخاخ بخمي خذكركا انت قدسكا حما أنا قرت فتسن كنبلكا انكلنا أي تبدل كان نبلكا يلنان لك تبديل كخا أفكركا أمينكا أبزب صحزب صحكا أبلعليخا تأيوف تقبار فتسيما تقاقيا اقرن تبلكالاون صبو نيرو حماقن نحرك أنكا زندرن كم دليتي لا بمملاسا ناي كدعاتن نعقتن ملكت بمخانو مليسي حماق حساب كم تحسب زقبركا انتخونا قنا كمتي ولدنا مبأستخا لبا ميقبرلكا زبلوو رهيلون زقبرت جيرا لبا من تتخون بسلام تفلاليكم كمحوات كونكم ودوكم التعبيلو خونتات متاتحت قناخ نسان تتقاقيت نسخان من تاي تقاقا كاب حماق أي تحماقو كازبهال أبزبت صحبة صحي زقبرو يبولون كابزبل ناي دخومات حساب تبقيسا بديلاتك خنسا كم دلا هيوتان دا مرحت نسخا سلامنتاي بقيم تجزيخا كقتلالن اندبلكا ازغل الأوارح سلام سينكا تحلفو زلخا نمنتاي كندز تقوه لخا أبزبت صح مسب صحكايا سلزت ألمتكا دي انتاي موت أقمال لو أيكونندو نسخا ولاد كسيبكا كندي ديوم ناي إيدو من إقرو من مسنقفو زتقلمو زلو أمو دما ولاد كيرخبو أمن زرا خوينا يلكا تحرق انت اللخاون انت عينت بحري كم زلوا أب سودان نكاللخوم ترئي كاني ريا كامس كمز عينت بحر زلوا السب أقديمكا من نقافكا دما عدلنياخا ولاد مسبزحكم ني حبار نبرت مسطرخم نسخاون أي قبرو تتسقيمكا أب تحتي أمس ودأكا كتمن زرن تترخباخا انتاي مقبركا حجي قدا أب بركخا التستنفس بزحات هانيني زبلالكا دلايكا كتمرز اندخالكا دا انتاي تسقمالكا حجي دو حانت صابعتخا خنقورصكا ولا نعمتا ملا أكلاتك خنا ندركا إلهم تزقددو خاكو أصابعتي إلكا بممرات بقليلو كسارة تناقف مدلخا حجو النتي قبل عليخا استحسب بدل أقليل ويزلو سلازي تمسجن إلكا نتا أبيد كازلا كارا دربيخا بمسارة امنتكا هايمانوتاو مزحفك حز أنبب تصلي نايب حق شعونتي أبوشت خازل حما منفس تكيو سلام كعسلكاي دارقاز بز حما معالت زوع السب أبتاش عاني حرك أنجزي فتسمو
ንስኻ ግና ዕድለኛ ኢኻ ምክንያቱ ኣብቲ ሕማቕ ተግባራት እንዳፈጸመት ዝረኣኻ ኣላ ህሞት ሕማቕ ነገር ኣይገበርካን ህድእ ኢልካ ክትሓስብ ዕድል ረኺብካ ኢኻ ስለዚ ነዚ ዕድል ክትጥቀመሉ ፈትን ከምዛ ንሕና እንታይ ገደሰካ ንብለካ ዘለና ንስኻ እውን ተመሊስካ ንነብስኻ እንታይ ገደሰኒ ኢልካ ሕተታ ተበዲልና ኢሎም ንመጻምድቶምን ነብሶምን ብዘስካሕካሕ መገዲ ዘጥፍኡ ኣሕዋት ኣለዉ ሕጂ ነቲ ብድሕሪኦም ዘሎ ህይወት ደቆም ስድራ ቤቶምን ፈተውቶምን ከመይ ከም ዘሎ እሞ ክትንትኖ ፈትን ማዕረ ክንደዩ እቲ ኣብ ናይ ሕርቃን ግዜ ዝወሰድዎ ሕማቕ ውሳነ ንህይወቶምን ህይወት ፈተውቶምን ፋሕፋሕ ኣቢሉ ኣሎ ወሊድካ ብጽቡቕ ተኸናኺንካ ክትዕብዮ ዝጽበ ዘሎ ውላድካ ብሰንኪኻ ክዝኽትምን ዕድሉ ክጽልምትን ሰብ ኮንካ ኣብ እርጋኖም ክትናብዮም ዝጽበዩኻ ዘለዉ ስድራኻ ደም ክትገድፈሎምን እናሓዋሩ ብጓህን ፍርህን ክነብሩስ ምስ ምንታይ ይቝጸር ኣይኮነን ዶ ንስኻ ምስ ሙሉእ ጸጋኻን ዓይነ ብርክኻን ዘለኻ መንእሰይ መዓልታዊ ህይወት ብኸቢድ ቃንዛ ዘሕልፉ ዘለዉ እኳ ተመስገን ብምባል ንዓለም ብተስፋ ዝነብርዋ ዘለዉ እመነና ነዚ ሕማቕ ተግባር እንተዳ ውዕልካዮ ከም ጅግና ዘይኮነስ ኩሉ ሰማዕን ፈላጢኻን እንታይ ገደሶ እንዳበለ ከም ሕማቕ ክዝክረካ እዩ ምክንያቱ ዘይትካእ የለን ዘጥፋእካዮ ገንዘብካ ክትኮ ኢኻ ዝኸሰርካዮ ግዜን ፍቕርን ብዓፀፈታ ክትመልሶ ኢኻ ዝጠፍአት ኣፍቃሪትካ እውን ካብኣ ዝበለፀት ክትረክብ ኢኻ ነዚ ኩሉ ክትረክብ ግና ዓቕልን ምጽማምን ከድልየካ እዩ ነቲ ኣብ ውሽጢኻ ዘሎ ሕማቕ መንፈስ ምስዓር ከድልየካ እዩ ክትስዕሮ ኢኻ እውን ካብዚ ዘለኻዮ ናብ ዝበለፀ ህይወት እውን ክትሰግር ኢኻ ካራ ሒዝካ ተጻናጺንካ ትጽበያ ዘለኻ ራሄል ጽባሕ ካብኣ ብመልክዕን ግብርን እትጽብቕ መጻምድቲ ሒዝካ ወድኻ ንምርኣይ ክትጽበያ ኢኻ ሽዑያ ድማ ጌጋ ክርዳእ ደቂ ኣንስትዮ ሓያል እምበር ዝበክ ወዲ ኣይፈትዋን እየን ሓያል ወዲኡ ዘንብዐንን ዘንበርክኸንን ራሄል ክትዝክረካን ከም ዝበደለትካ ክትፈልጥ እንተኾይና ድማ ሓያል ክትከውን ኣለካ ካራ ዝሓዘን ህይወት ሰብ ዘሕልፍን ሓያል ዘይኮነስ ብሉፅ ህይወት ዝመርሕ ንሕሉፍ ረሲዑ ብሉፅ መጻኢ ዝሓዘን ሰብ ሓያል ክገርመካ ሕጂ ብትዕቢት ተሰርኒቓ ዋላ እኳ ከም ድሌተ ኢላ እንተገፍዐትካ ጽባሕ ህይወትካ ክትመርሕ ምስ ጀመርካን ንዓኻ እትኸውን ምስ ሓዝካን እንዳደወለት ጠቕ ከተብለካ ንራኸብ ወድኻ ይትሪኦ እንዲኻ ተጋጌ ወዘተ ወዘተ ብምባል ንድሕሪኻ ትጎይያ ኣብ ልዕሊኣ ሕማቕ ክትገብር እንተፈቲንካ ወይ ድማ ህይወትካ ኣባላሽኻ ኣደዳ ስኽራንን ጭንቀትን እንትኾንካ ግና ብጥራጥካ ኸማናይ ክትስሓቕን እያ ስለዚ መኹርዕ እምበር መስሓቕ ሰባት ኣይትኹን ሓበን እምበር መሕፈር ስድራኻ ኣይትኹን ናብ ኣገጽካ ይትኺድ ንግዚኡን ወድኻ ምርኣይ ትረፍካ ሸለል በላ ብዝኾነ ኣጋጣሚ እንተረኸብካያ እውን ንሕሉፍ በደላይ ትዘክር ከም ተራ ነገር ጌርካ ከም እትሪኦ ኾንካ ቅረባ ንነብሳ እምበር ንዓኻ ከም ዘይበደለት ኮንካ ቅረባ ኣብ ህልኽ ኣይትእቶ ኣብ ፍቆዶ እተማስየሉ ቦታ ጓል ሒዝካ ብምኻድ ከተቕንኣፈትን ንዓ ከተቕንእ ክትብል ብቕንእ ሰኺርካ ናብ ዘይተደለየ ጸገም ክትኣቱ ትኽእል ኢኻ ስለዚ ካብ ህይወትካን ሓሳብካን ከተውፃፈትን ዝኾነ ንዓኣ ከዘክረካ ዝኽእል ነገር ካብ ርእስኻ ውፃዮ ኣሳእላ ይኹን ዝሃበትካ ህያባት እንተለውን ካብ ዓይንኻ እለዮ ሃንደራ ኢልካ ኣፍቃሪት ክትሕዝ ኣይትፈትን ግና ውፃእ ምስ ሄዋናት ድማ ተላለ ጽቡቕ ህይወት ከተሕልፍ ፈትን እታ ደባሲትካን ንዓኻ ዝበላን ከዓ ኣብ ጊዜኣ ባዕላ ክትመፀካ ንኹሉ ኣብ ገጊዝኡ ጽቡቕ ገበሮ ዝብል ቃል ዘክር ንዓኻ እውን ከምኡ ከም ዝገብረልካ እመን ክገብረልካ እውን እዩ ኣበርቲዕካ ጸዓርን ዕየን ሓደ ናይ ዓመት ትልሚ ብምውፃእ ንኽትበጽሖ ተጓየ ህይወትካ ናብራኻ ክትልውጥ ገንዘብ ክትሕዝ ንብረት ከተጠሪ ተበገስ እታ ብዛዕባኣ ክትሓስብ እተጥፍኣ ሰዓት ትኹን ደቂቕ ከም ሓጢኣትን ክሳራን ጌርካ ሕሰባ ምክንያቱ ድኹማት ሰባት ብዛዕባ ሰባትን ሕማቕ ነገራትን እዮም ዝሓስቡ ሓያላት ግና ብዛዕባ ለውጢ ይሓስቡ ንስኻ ድማ ሓያል ኩን ብርግጽ ድማ ሓያል ኢኻ ብቐላጽሙ ዘይኮነስ ብልቡን ኣእምርኡን ዝሓስብ በሊሕን ንስምዒቱ ዝቆጻጸርን ሓያል ሓደረኻ መማረሪ ትኹን ምስ መማረርቲ ሰባትን ኣብ ምምራር ዝጥዕም ቦታን ኣይትኹን ብዛዕባ ተስፋን ብሩህ መጻእን እምበር ብዛዕባ ምረትን ቀቢጸ ተስፋን ዝገልጹ ሰባትን ሓሳባትን ኣይተቕረብ ጠሊምክኒ ሸንዲሕክኒ ሕማቕ ጌርክ ዝብሉ ደርፍታት ገዲፍካ ንተስፋን ብሩህ መጻእን ዝዕድም ትሕዝቶ ስማዕ ዋላ እኳ ስምካን እምነትካን እንተዘይገለጽካልና ብመሰረት እምነትካ ግና ናብ ሃይማኖታውያን ጽምብላትን ምትእኻባትን ተመላለስ ካብ ነገር 1,000 ኪሎ ሜትር ርሓቕ ዝብል ብሂል ለባማት ዘኪርካ ካብ ነገርን ነግራማትን ርሓቕ ከም እትዕወት ድማ ርግጸኛታት ኢና ፍትዋት ዛራውያን ከምቲ ብቐጻሊ እንገልጾ ነቲ ብወገንና ዝቐርብ ሓሳብ ዝህብትን ምኽርኹምን ምትብባዕኩምን ነዚ ሓውና ከይፍለዮ ኢና ንላቦ ኩሎም እቶም ኣብዚ ዝቐርቡ ሕቶታት ካባኹም ዝመፁ ደብዳቤታት እምበር ብወገንና ዝተደርሱ ከም ዘይኮኑ ብምግላጽ ድማ ንደለይቲ ምኽሪ ተገዲስኩም ምኽርኹምን ምትብባዕኩምን ከተካፍሉን ምሕፀን ሰሰናዩ ክብረት ይሃበልና